مساء الخير على حضراتكم، أهلا وسهلا بيكم وأشكركم على الحضور النهاردة، ويا رب السيشن بتاعت النهاردة تكون يعني of value ليكم كلكم. أنا اسمي أحمد مصباح، والنهاردة هبرزنت ليكم ACTU as an enabler for migrating to microservices. أقول لكم كده a little bit about myself. أنا Chief Software Engineer, speaker في multiple events و multiple places. This is my third time في ال DevOps Days Cairo و speaker في ال African American Middle Eastern Conference for Software Engineering, Orange DevTest Days, ال GGG و Delta Technopreneurs. التوبكس اوف انترست اللي بحب اتكلم فيها الديف اوبس، الاجيل اند لين، كلاود نيتيف ابس اند بيوند، سيرفرلس اركيتكتشرز اتسترا، سوفت وير اركيتكتشر اوف كورس، جافا بروجرامينج لانجويج هي البريد اند باتر بتاعي لمده دلوقتي 15 سنه، فري اند اوبن سورس سوفت وير وارتفيشال انتليجنس اند ماشين ليرنينج. A little bit about my experience. أنا بقالي 9 سنين وكسور ولازلت في Orange Innovation Egypt. ده الـ Research and Development Arm of Orange Group في مصر. I delivered 2 award-winning innovative solutions. So أنا مع Orange worked at 2 startups, helped many others. Winner of this year's Dell Hacktrack 2022 UI UX track, we أخذنا top 5 أو top 6 في الـ AI track. We I have a master's degree in machine learning and many other professional certifications. طيب. إيه الأجندة بتاعتنا النهاردة؟ خلاص، بما إن إحنا هنتكلم على migration to microservices using ACTU as an enabler، فهنبتدي الأول بأن احنا نتكلم على why should organizations consider migrating their existing legacy applications from whatever architecture هم عليه to microservice architecture. بعد ما هنشرح ال why هنتكلم بقى على the actual migration itself، هتحصل ازاي، ايه الابروتشز اللي هناخدها، ايه الباترنز اللي مستخدمه، ايه الستبس، وبعد كده ازاي ACTU ممكن يساعد في المايجريشن دي، واخيرا هنتكلم بقى على البنفيتس اللي هناخدها من ACTU after the migration من نواحي كتيره جدا جدا. اوكي، نبتدي الاول ب why migrate. أنا as a software company، وفي مقولة دلوقتي مشهورة بتقول all companies are software companies. Why should I consider migrating my existing legacy apps to microservice architecture؟ الشركات على مدى سنين طويلة بترن حاجات اسمها digital transformation. Basically إن أنت بترانسفورم كل الاسبيكتس بتاعت البيزنس بتاعك بحيث انك انت تديليفر مور فاليو للكاستمرز بتاعتك، وده بيعود عليك انت كشركه عايزه تعمل بروفيت ببزنس فاليو برضه. ف companies have been running digital transformation for many many years now. خلاص، من ناحيه الديفلوبمنت بروسيسز، الابلكيشن اركيتكتشرز، ديبلويمنت اند باكجينج، و الـ application infrastructure. لو هنتكلم على development processes مثلا، companies زمان كانت بتشتغل waterfall، they transitioned to agile، ودلوقتي they've transitioned out، they're transitioning to DevOps and or one of its many many different variations، DevSecOps etc. نفس القصة في الـ application architectures. A lot of applications started out as monolithic applications. بعد كده they got migrated to either N-tier or SOA. وبعد كده they are considering or have already migrated to microservices.
وهكذا في الديبلويمنت اند باكجينج، وهكذا في الابلكيشن انفراستراكشر. فا اتس اوبفيوس ان ان توديز وورلد كومبانيز وود لايك تو ريتش تو البوينت اللي جوه البوكس اللي قدامنا ده. They wanna transition to DevOps, to microservices, to deploying their applications in containers, we're moving to the cloud instead of data centers or services that are on-premises or hosted infrastructure. لو هنركز على التوبيك بتاعت النهاردة، احنا بنتكلم على migrating to microservices. So obviously احنا مركزين في الاريا الثانية اللي هي الapplication architectures. طبعا مفيش مانع جدا ان الترانسفورميشن يحصل، اما ان هو يكون ليب قفزه من مونوليثيك لمايكرو سيرفيسز. مش لازم اني اروح الاول لان تير او اس او اي بعد كده اروح لمايكرو سيرفيسز، انا ممكن اعمل ليب من مونوليث تو مايكرو سيرفيسز على طول. ولو انت كنت عملت ترانسفورميشن قبل كده ل one of the architectures اللي كانت back then state of the art، you can still برضو transition to microservices. فإذا لما نتكلم على why migrate، هنقول إن migrating to microservices is a digital transformation trend that companies should be considering، على أساس إن هي هتساعد في إن إحنا نوصل better value to customers and end users، وده هيعود علينا إحنا كمان ب business value. Why microservice architecture in specific؟ بنقول ان المايكروسيرفيسز بت enable الorganizations ان هي to evolve their structure and technology stack، ودول حاجتين مهمين جدا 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 لما الكومبانيز بتحب ان هي تترانسفورم. اكيد هتبقى عايزه انها تكسر التيمز الكبيره لتيمز اصغر، أكيد بتبقى عايزة reorganize the teams بتاعها around certain applications based مثلا على ال business capabilities etc. فهي companies بتبقى عايزة flexibility دي، وبتبقى عايزة flexibility برضو إن كل team أو كل business capability تبقى developed ب more flexibility in terms of deployment, technology stacks etc. فالmicroservices بتقدم لنا ده. خلاص بتالاو الابلكيشنز ان هي بتالاو الاورجانيزيشنز ان هي تستراكشر الابلكيشنز بتاعتها as a collection of services that are organized around business capability, owned by small teams, independently deployable, loosely coupled, way highly maintainable and testable. لو هنتكلم in terms of technical, why would companies consider move to يعني moving to microservices؟ يمكن اللي احنا الحتة اللي قلناها دي كده ايه يعني benefit in terms of digital transformation in general، لكن ايه الحاجات التكنيكال اللي انت هتستفيد منها او هتجينها لما تmigrate to microservices؟ اول حاجة technology heterogeneity، كل تيم هيبقى حر ان هو يشتغل بالتكنولوجي ستاك المناسب له والمناسبه للسكيل سيت بتاعته واللي مناسبه كمان للبزنس كيبابيليتي اللي هم شغالين عليها. الحاجه الثانيه ايز اوف ديبلويمنت، وان الحاجه هتبقى اندبندنتلي ديبلويبل. لو انا شغال في اي كوميرس ممكن التيم اللي شغال على البرودكت كاتالوج يديبلوي حاجة independent عن التيم اللي شغال في المايكرو سيرفيس بتاعت الشيبينج، independent عن التيم اللي شغال في حاجة البيمتس. scalability، كل مايكرو سيرفيس تقدر تسكيل independent عن المايكرو سيرفيسز التانية. الروبستنس، طالما ده distributed architecture يبقى معنى كده ان لما كومبوننت واحد يقع ده لا يعني ان كل الفاليو اللي انا بوصله through my complete system للكاستمرز بتاعتي مش هتقع. The system can still provide value to its end users or customers. وبعد كده الكومبوزابيليتي، ان انا اقدر through الماني سيرفيسز اللي عندي
اني ابيلد اذر سيرفيسز او اكومبوز اذر سيرفيسز بيسد على سيرفيسز تانية عندي، وبالتالي برضو اوصل better value للكاستمرز بتاعتي ويمكن كمان للديفلوبمنت تيمز بتاعتي او للاوبريشنز تيمز بتاعتي، خلاص بحيث ان انا اخلي الديجيتال ترانسفورميشن بتاعتي تحصل بنجاح. اذا بكده نكون اتكلمنا على why should companies consider migrating to microservices. تعالوا نتكلم بقى على الميجريشن نفسها هيحصل فيها ايه. طبعا مفيش حاجه بتيجي ببلاش، كل حاجه بتيجي بتمن، وكل حاجه بتيجي بالست اوف تشالنجز بتاعتها. المايكرو سيرفيسز مليانه تشالنجز كتير، انا هنا ملست 10 تشالنجز، ويمكن خلينا نتكلم في التشالنجز اللي ريليتد تو ديستريبيوتد اركيتكتشرز، المونيتورنج بتاع الماني ماني سيرفيسز اللي هتبقى عندك، الترابل شوتينج اند ديبوجينج، هاندلنج فيليرز، securing السيرفيسز دي، latency، data consistency، deployments، etc. كل دي هتبقى challenges، لان انت بدل ما كان عندك one application دلوقتي بقى عندك many many services معمولة منها الابليكيشن دي. عشان ادرس التشالنجز دي في المايجريشن محتاج ان انا اسيت شويه كده ايه، او ديفاين شويه نون فانكشنال ريكويرمنتس بيسد على التشالنجز دي، واشوف ايه السولوشنز بتاعتها ان تيرمز اوف باترنز براكتسز اتسترا، وبعد كده اشوف ايه التكنولوجيز اللي تقدر تساعدني اني ابلاي ساتش سولوشنز. فبالنسبه للسته تشالنجز اللي قدامنا دول، لو هنتكلم على المونيتورينج والترابل شوتينج والديبوجينج، السولوشن هي ان انا يبقى عندي observability. handling failures حلها ان انا apply design patterns زي ال retry pattern وال circuit breaker pattern. السكيورتي ممكن عن طريق mutual TLS authorization authentication certificate management etc. التستينج ممكن عن طريق ال chaos engineering. الديبلويمنت عن طريق deployment strategies المختلفة، rolling updates، blue green، الكناري، الAB testing، etc. والscaling والload balancing بحققهم باستخدام الadvanced traffic management. طيب بما ان انا عرفت solutions ايه in terms of practices and patterns، عايز اعرف بقى هل في technology تقدر تساعدني في اني ابني solutions دي علشان ادرس challenges بتاعت microservice architecture. Yes. هنا يانتر السيرفيس مش علشان يادرس كل التشالنجز اللي قلنا عليها من شويه. طيب ايه هو السيرفيس مش ده؟ هي ديديكيتد كوميونيكيشن لاير بتفاسيليتيت السيرفيس تو سيرفيس كوميونيكيشن بتوين المايكرو سيرفيسز يوزنج وات وي كول ا سايد كار بروكسي. ولو شفنا الدايجرام اللي قدامنا هنا على اليمين هنلاقي ان لو كل instance من دول instance A, B, C بتمثل عندي microservice، فكل microservice هيبقى deployed معاها حاجة اسمها sidecar proxy، والsidecar proxy ده هو عبارة عن layer بتعمل facilitation للservice to service communication اللي بين microservices وبعضها، ويمكن كمان out of the boundaries بتاعت السيستم بتاعي. طيب الكوميونيكيشن لاير دي ايه البنفيتس اللي بتديها لي؟ يعني ايه البنفيت بان انا اقاد الوسيط ده اللي اسمه سايد كار بروكسي بحيث ان كل الكوميونيكيشنز تتم ثرو ات؟ بي بروفايد مي وذ اوبزرفابيلتي انتو ذا كوميونيكيشنز، لان كل الكوميونيكيشنز بتحصل عن طريقه، فالديتا دي ممكن تتاجريجيت لاذر تولز او سيرفيسز تساعدني على ان انا اعمل مونيتورينج وتريسينج اتسترا. بتبروفايد مي وذ سكيورتي للكونكشنز بتاعتي، ممكن تديني الكابابيلتي ان انا اعمل اوتوميتد ريترايز اند باك اوف فور فيلد ريكويستس، تديني الكابابيلتي اني اعمل ترافيك مانجمنت، ممكن اعمل لود بالانسنج، ادبلوي مالتيبل انستنسز من المايكرو سيرفيس دي، وبعد كده
الترافيك هيروح على انهي انستنس او هيتوزع ازاي، تبقى كلها كونفيجرد في السايد كار بروكسي او مثلا في جيت واي فوقيها. بتديني كابابيلتي اني اديفاين ماني ديبلويمنت ستراتيجيز زي الكناري ريليسز مثلا، لان انا ممكن ديبلوي ديفرنت فيرجنز اوف ذا مايكرو سيرفيس وابقى مكونفيجر السايد كار بروكسي ان هو يديستريبيوت الترافيك بتاعي بيست على سيرتن رولز. واخيرا ان كل اللي قلناه فوق ده هقدر اعمله سيبريتد عن البيزنس لوجيك بتاعي. فكل الحاجات اللي احنا قلنا عليها دي الاوبزرفابيلتي السكيورتي الترافيك مانجمنت هتبقى امبلمنتد وكونفيجرد في السايد كار بروكسي مش في المايكرو سيرفيس بتاعتي. وبكده انا عملت ايه؟ سيبريشن اوف كونسيرنز، خلاص اني فصلت الحاجات اللي ريليتد بالكوميونيكيشن لاير عن البيزنس لوجيك بتاع المايكرو سيرفيس بتاعتي. يجي بقى اسيتيو اوبن سورس سيرفيس مش بيساعدنا على ان احنا نimplement الكوميونيكيشن لاير دي في المايكرو سيرفيسز بتاعتي علشان اسهل لو انا هعمل مايجريشن المودرنايزيشن بتاع الابلكيشنز بتاعتي مور سويفتلي اند سكيورلي. طيب ليه اسيتيو؟ ايه الفيتشرز اللي بيقدمها لي اسيتيو؟ بيقدم لي ترافيك مانجمنت بالكومبوننتس اللي احنا قايلين عليها دي. الفيرتشوال سيرفيسز بتديني الكابابيلتي ان انا اعمل حاجات زي كناري ريليسز او السترانجلر فيك باترن اللي هنتكلم عليها كمان شويه مع الجيت ويز الديستنيشن رولز بتخليني اقدر اعمل لود بالانسنج. السايد كارز طبعا هي دي البروكسيز اللي هتبقى انجكتد عندي علشان احقق بيها الحاجات اللي قلنا عليها. بيديني السكيورتي وبيديني برضو الاوبزرفابيلتي ثرو ذا انجكشن اوف اي سايد كار بروكسي. طيب ايه مميزات اسيتيو الثانيه؟ هو كوبرنيتس نيتف، فبالتالي كوبرنيتس دلوقتي هو الموست بوبولار كونتينر اوركستريشن بلاتفورم اللي الناس بتديبلوي عليه ذير كونتينرايزد ابس. واحنا قلنا ان الكونتينرايزيشن is a digital transformation trend في الحته بتاعت الباكجينج اند ديبلويمنت. اسيتيو از بيلت او يعني it runs on Kubernetes، فبالتالي انت بتاخد البنفيت بتاعت انك ستيل هتبقى كوبرنيتس بلس ان هيبقى عندك السيرفيس مش لاير دي بلس ان كل الكوبرنيتس از ا سيرفيس اللي موجوده على الديفرنت كلاود بروفايدرز AWS Azure او جوجل كلاود بلاتفورم بتقدر انك تنستول اسيتيو على الكوبرنيتس از ا سيرفيس دي بسهوله جدا جدا وتستخدمه في الاكزيستنج كوبرنيتس از ا سيرفيس بلاتفورمز اللي بتقدمها لك كلاود. اسيتيو از فري اند اوبن سورس، فبالتالي ده بيدي الكابابيلتي ان الكوميونتي تقدر تعدل عليه تصلح فيه وهكذا. الكومبوننتس بتاعت اسيتيو اللي بتديني الكابابيلتي اني اعمل ترافيك مانجمنت سكيورتي اوبزرفابيلتي اتسترا كلها بتريلاي على اذر فري اند اوبن سورس سوفت وير. السايد كار بروكسيز امبلمنتد يوزنج انفوي، الديستريبيوتد تريسنج في الاوبزرفابيلتي امبلمنتد يوزنج ييجر اند كايالي، المونيتورنج ثرو المتريكس، الداتا بتتكولكت في كومبوننت اسمه ميكسر، وبعد كده ميكسر ده بينتجريت مع تولز زي بروميثيوس، وانت ممكن برضو تستخدم جرافانا از ا داشبورد اوفر بروميثيوس. وكل ده بيبقى اوت اوف ذا بوكس، يعني انت لو عملت انستولينج لاسيتيو كل البنفيتس دي بتجيلك اوت اوف ذا بوكس من اسيتيو، انت بتاخد كل البنفيتس دي بسرعه جدا جدا. اتكلمنا على اسيتيو. طيب لما هنيجي نعمل المايجريشن بقى، انا عندي مونوليثيك اب عايز احولها لمايكرو سيرفيسز، ايه الابروتشز اللي ممكن اخدها؟ في البيج بانج ابروتش ان انا اقعد اكسر المايكرو سيرفيسز
واحدة واحدة، ولما أخلص التكسير ده والديبلويمنتس وكل ده خلاص إيه أمايجريت أو أروت الترافيك بتاعي من الليجاسي آب تو ذا ستيت أوف ذا آرت آب يوزنج مايكرو سيرفيسز. وفي الإنكريمنتال أبروتش، إن أنا يبقى عندي الليجاسي أبلكيشن شغالة وبكسرها incrementally أو gradually، وكل ما بفصل مايكرو سيرفيس عن الليجاسي الحاجات اللي ما اتفصلتش تفضل روتد على الليجاسي، وفي نفس الوقت الحاجة اللي بقت جديدة تتفصل في المايكرو سيرفيس. طبعا we recommend دايما an incremental approach في أي حاجة. تعالوا نتكلم على الانكريمنتال ابروتش. طيب الانكريمنتال ابروتش مبني على فكره ان المونوليثيك فانكشناليتيز ممكن تبقى اكستراكتد جرادولي و امبلمنتد بالمايكرو سيرفيسز بيزد على ان انا ايدنتيفاي البيزنس كابابيلتيز او بيزد على التيمز او بيزد على السب دومينز. بمعنى ان انا عندي مونوليثيك اب عايز اكسرها تو مايكرو سيرفيسز، طيب هايدنتيفاي المايكرو سيرفيسز بتاعتي ازاي؟ اما عن طريق ان انا اسيبريت البيزنس كابابيلتيز عندي في المونوليثيك ابلكيشن وبعد كده افصلهم بزنس كابابيلتي باي بزنس كابابيلتي، او ان انا يبقى عندي تيمز اراوند البيزنس كابابيلتيز دي واقسم المايكرو سيرفيسز على التيمز، او ان انا استخدم الدومين دريفن ديزاين في ان انا في البروبلم دومين اتعرف على السب دومينز بتاعتي وبعد كده احولها الباوندد كونتكست، ويبقى كل باوندد كونتكست عندي عباره عن مايكرو سيرفيس. فدي الطريقه اللي احنا بنريكومندها. طيب علشان اتشيف الطريقه دي بنستخدم تكنيك اسمه الاسترانجلر فيج ابلكيشن باترن. فكرة الstrangler fig application pattern زي ما قلنا ان انا ببتدي بالليجاسي سيستم، بتعرف على ايه الحاجات اللي هتتقسم into microservices في الليجاسي سيستم ده، وبعد كده ببتدي gradually اسبلت الحاجة، بس بيبقى الليجاسي سيستم عايش او متعايش جنب الايه microservices بتاعتي، يعني الفانكشناليتي اللي اتفصلت في microservices الترافيك بيروح لها، لكن الحاجات اللي لسه ما اتفصلتش ستيل بتبقى سيرفد من الليجاسي ابلكيشن بتاعي. فبالتالي انا ببتدي بليجاسي سيستم، بيبقى عندي زي هايبريد سيستم من الليجاسي والمايكرو سيرفيسز، وبعد كده وانس ان انا بقت كل البيزنس كابابيلتيز بتاعتي سيرفد ثرو مايكرو سيرفيسز بكل الليجاسي سيستم. طب ايه مميزات الابروتش ده عن البيج بانج ابروتش؟ اولا بيالاو ان يفضل في ايفولوشنز تبقى ديليفرد ديورينج ذا مايجريشن فيز. ما ينفعش ان انت تقول للبيزنس اونرز انا هوقف اي تعديل على الليجاسي سيستم لحد ما اعمل المايجريشن بتاعتي. البيزنس اونرز بتبقى دايما عايزه ايفولوشنز علشان برضو توصل فاليو للكونسيومرز. فبالتالي الانكريمنتال ابروتش ده بيسمح ان يبقى فيه ايفولوشنز في نفس الوقت اللي بيحصل فيه السبليتنج والمايجريشن. السيستم بتاعك هيبقى دايما اب تو ديت. ليه؟ لان انت بتفصل في نفس الوقت اللي بيحصل فيه ايفولوشنز. فانت لو في ايفولوشن في مكان، اما هيحصل في الليجاسي سيستم وبعد كده هيتفصل، او هيحصل في حاجه اوريدي اتفصلت، فانت دايما السيستم هيبقى عندك اب تو ديت. بلس ان انت هتستفيد من الزيرو داون تايم ديبلويمنتس، بما ان بوث ليجاسي اند النيو سيستم بيكو اكزيستو ات ا سيرتن بوينت في المايجريشن، انت كده تقدر تعمل المايجريشن بزيرو داون تايم، لان المساله هتبقى مجرد انك تروت الترافيك من الليجاسي مونوليثيك اب تو المايكرو سيرفيسز اللي هتبتدي تسيرف الفاليو اللي اتعمل له سبليتنج بيسد على البيزنس كابابيلتيز. ايه الستيجز بتاعت الاسترانجلر فيج ابلكيشن؟ اول حاجه وي هاف تو ايدنتيفاي البارتس اوف ذا ليجاسي ابلكيشن تو بي مايجريتد. الجزء اللي احنا قلنا عليه ان يتعرف على الاجزاء اللي هتتقسم انتو سيبريت مايكرو سيرفيس، وبعد كده ببتدي اترانسفورم
الاجزاء دي ببتدي امبلمنتها في نيو مايكرو سيرفيسز وافصلها في نيو مايكرو سيرفيسز. بعد كده بيبقى في كو اكزيستنس، الليجاسي بيبقى عايش جنب المايكرو سيرفيسز، بحيث ان انا ممكن مثلا في الاول اكون عامل كناري ريليسز، عندي جزء من الترافيك رايح على الليجاسي في الفانكشناليتي دي اللي اتفصلت، وجزء تاني رايح على الجديد لحد ما اتاكد ان الجديد ستيبل، وبعد كده احول كل الترافيك على الجديد. اول ما بحول كل الترافيك على الجديد دي مرحله الاليمينيشن، ان انا كده ايه بإليمينيت الفانكشناليتي دي في الليجاسي لحد ما eventually اعمل سبليتنج لكل الفانكشناليتيز عن الليجاسي وإليمينيت الليجاسي كومبليتلي. تعالوا ناخد اكزامبل بقى سريع بيقول ازاي بن ابلاي ده بإيستيو. هناخد سامبل ابلكيشن بسيطه، ده اكزامبل لمونوليث، هي ليرد بلس ان انا عرفت ايدنتيفاي فيها مجموعه من السيرفيسز ريبريزنتد بالشيبس اللي قدامنا دي. هنعمل شويه اسامبشنز ان الليجاسي ابلكيشن مودولار مونوليث او حتى ليرد، ان الديبلويمنت هتتعمل على بابليك كلاود، الكوبرنيتس كلاستر موجود على الكلاود وانستولد عليها إيستيو. باي ذا واي الانستوليشن بتاع إيستيو بيتم على كوبرنيتس بسنجل كوماند most of the time، فالانستوليشن بتاعه سهل جدا جدا. الليجاسي مونوليثيك ابلكيشن طبعا بما ان هي يعني هتديبلوي في الاول على كوبرنيتس يبقى هي هتبقى ديبلويد as a containerized app، والكمبليت داتابيس ديكومبوزيشن مش هتبقى كفرد في الحاجه دي، احنا هنمر عليها مرور الكرام. احنا قلنا اول ستيج في السترانجلر فيج ابلكيشن باترن ان انا بايدنتيفاي عندي ايه اللي هيتفصل، فبالتالي واضح هنا كده ان انا اتعرفت على ان انا المونوليثيك ابلكيشن بتاعتي ممكن تبقى سبليت ليه فور ديفرنت مايكرو سيرفيسز، فيبقى انا كده حققت ايه المرحله بتاعت الايدنتيفاي. ممكن برضو اكمبلمنتها بمرحله بلاننج اني اشوف انهي سيرفيسز اللي هتتفصل الاول وهكذا. المرحله الثانيه الترانسفورم والكو اكزيست، ودي هيبقى ليها مالتيبل سلايدز. اول حاجه بعملها في مرحله الترانسفورم ان انا لازم اعدل السي اي بايب لاينز بتاعتي والسي دي بايب لاينز كمان، بحيث ان هي تباكج المونوليثيك ابلكيشن بتاعتي انتو يعني ادوكر ايمج عشان ترن از ادوكر كونتينر، تتابلود على كونتينر ريجستري، وبعد كده تبقى ديبلويد على كوبرنيتس. طبعا في حاجه جميله بقى جدا لما يبقى إيستيو انستولد على كوبرنيتس، ان انت تقدر تكونفيجر باي ديفولت ان اي بود يرن على إيستيو ان السايد كار بروكسي يبقى انجكتد فيه اوتوماتيكلي، فبكده انت تقدر تاخد كل مميزات السيرفيس مش حتى مع المونوليثيك ابلكيشن، تقدر تعمل لها مونيتورنج تريسنج، شوف اللي داخل منها اللي داخل لها واللي خارج منها وهكذا. وهنعرف حاجه اسمها إيستيو انجريس جيت واي، خلاص، بحيث ان احنا الجيت واي ده اللي اقدر اديفاين فيه ايه الترافيك اللي هيروح على الليجاسي اب وايه الترافيك اللي هيروح على المايكرو سيرفيسز باستخدام كناري ريليسز او وات ايفر، وبعد كده اعمل مرحله الاليمينيشن. طيب فاذا ممكن نبتدي بان احنا نسبلت مايكرو سيرفيس 1، وزي ما قلنا الترافيك بتاعت الحاجات اللي مش سبلت ثرو الانجريس جيت واي بتاع إيستيو هتروح على المونوليثيك اب، لكن الحاجات بتاعت المايكرو سيرفيس الجديده هتروح على دي، وانت بقى شوف عايز تعملها رولينج ابديتس، عايز تعملها كناري، إيستيو بيديك الايه الكابابيلتيز دي. بعد كده هسبلت السيرفيس الثانيه، بس لاحظوا بقى حاجه، في سهم رايح من السيرفيس الثانيه للمونوليثيك ابلكيشن، ده معناه ان السيرفيس الثانيه ليها ديبندنسي، لسه الديبندنسي دي مش سبلت في مايكرو سيرفيس ثالثه. فهنا بقى تيجي ميزه الفيرتشوال سيرفيسز، ليه؟
لان انت هتخلي الفانكشناليتي اللي في المونوليث دي exposed as a REST API مثلا او as يعني GRPC, وهتكونفيجر ان اي ترافيك هيروح على دي هيعدي على S2 ويروح على المونوليث دي, بحيث انك لما تفصل الفانكشناليتي دي بعد كده في another micro service انت مش مضطر تعمل اي تعديلات في الكونفيجريشنز بتاعتك خالص, الحاجة اوتوماتيكلي هتبقى روتد على المايكرو سيرفيس الجديدة, كل ده ترانسبيرنت عن البيزنس لوجيك بتاعك. اخر حاجة طبعا هيبقى عندك المونوليث, مفيش اي حاجة بتروح لها خلاص, فكده نقدر نإليمينيت المونوليث كومبليت. طيب الوقت ابتدى يخلص فهنمشي بقى سريعا. بالنسبة ليه splitting الداتابيز, الكتب بتريكومند ان انت تبتدي بـ splitting الابليكيشن وبعد كده تسبليت الداتابيز. S2 بيديك الكابابيليتي انك تعرف egress gateway بحيث انك كمان تقدر تمونيتور الترافيك اللي طالع من الكلاستر بتاعتك, فكده يبقى انت عندك observability على الكمبليت كلاستر بتاعتك, وتتأكد ان الترافيك رايح من المايكرو سيرفيس دي على الديتابيز بتاعتها بدل ما كانت رايح على الليجاسي ديتابيز. After the migration بقى ايه المميزات اللي ناخدها من S2؟ الترافيك مانجمنت, بناخد انك انت تقدر تعمل لود بالانسينج على ليفل كل سيرفيس باستخدام algorithms كتير واستراتيجيز كتير, تقدر تعمل كناري ريليسز, ودي حاجة كوبرنيتس ما بيدهلكش out of the box, it's not recommended انك تعملها بحاجات زي هيلم, فبالتالي دي ميزة كبيرة جدا جدا انت هتاخدها من S2. هيديك ميزة الريت ليميتنج, انك تقدر تعمل جلوبال ريت ليميتنج على ليفل الكلاستر, لان احنا قلنا ان في جيت واي ممكن تعرفه, او لوكال ريت ليميتنج على ليفل A كل مايكرو سيرفيس على حد, والريت ليميتنج ده مهم جدا جدا. بالنسبه للكيوس انجينيرنج, احنا قلنا ان one of the challenges of microservice architecture is the testing, وبالذات التستنج بتاع الروبستنس والريزيلينس. S2 بيديك الكابابيليتي انك تقدر تعمل كيوس انجينيرنج عن طريق فيتشر اسمها الفولت انجكشن, هو بيسمح لك انك انت تنجكت فولتس بانواعها في الترافيك اللي رايح على المايكرو سيرفيسز بتاعتك, بحيث انك تتاكد انها بتبيهيف مظبوط, وان شويه حاجات من اللي انت ممكن تستخدمها في الفيلير هاندلنج برضو شغال. قصه الفيلير هاندلنج بيديك الكابابيليتي انك تابلاي سيركت بريكر باتر, وتقدر تتستو باستخدام الفولت انجكشن. سكيورتي, ممكن تابلاي ميوتشوال تي ال اس, بيديك الكابابيليتي انك تعمل سيرتيفيكت مانجمنت اوثنتيكيشن اوثرايزيشن وتي ال اس كونفيجريشن. في الاوبزرفابيليتي, اولا بيديك تولز تقدر تمونيتور بيها الترافيك اللي رايح على كل المايكرو سيرفيسز بتاعتك, وحتى الكومبوننتس اللي بره الكلاستر بتاعتك. كيالي تول جميله جدا جدا, بترسم لك الجراف ده اللي قدامك, بتشوف الترافيك اللي رايح على المايكرو سيرفيسز, بتقدر تشوف البوتل نيكس, وبتقدر تعمل تعديلات سريعه على الكونفيجريشنز بتاعت اللود بالانسرز الفيرتشوال سيرفيسز وهكذا, بحيث ان انت لو حابب تجرب حاجه ريميدي سريعه وبعد كده تبقى تعملها ابلاي عن طريق الايه السي اي سي دي بايب لاين بتاعك او عن طريق الجيت اوبس. زي ما قلنا out of the box S2 بيقوم لك بروميثيوس وجرافانا, كل الماتريكس من المايكرو سيرفيسز بتاعتك بتروح على ميكسر, وبتروح من ميكسر على بروميثيوس, وانت بتبص تلاقي لما بيقوم لك بروميثيوس وجرافانا كل حاجة جاهزة لك, كل مايكرو سيرفيس كده ليها الداشبورد بتاعتها بمجموعة الماتريكس اللي انت بتبقى محتاجها. بيديك برضو capability انك تعمل distributed tracing using Jaeger, انك تقدر تشوف الريكوستات بريكوست ايديز معينة عدت على انهي مايكرو سيرفيسز,
وخدت وقت قد ايه في كل مايكرو سيرفيس، وتقدر تشوف لو حصلت ايرورز وهكذا. ده بيساعدك جدا جدا في الترابل شوتينج. اخر حاجه عايزين نتكلم فيها، It's not all sunshine and roses. مفيش حاجة بتبقى totally جامدة جدا، كل حاجة بتيجي بـ It's set of drawbacks and challenges. SETO بيجي بمجموعة من drawbacks and challenges علشان تاخدوا بالكم منها. أولا الناس بتتكلم في إن الـ implementation بتاع service mesh باستخدام الـ sidecar proxies بي add latency، وده دلوقتي solved بـ technology جديدة اسمها الـ eBPF. طبعا انت كده هتبعد عن إنستيتيو، لكن انا بنبهك ان في بنش ماركينج بيقول ان إنستيتيو بيأد ليتنسي، فخلي بالك من الحتة دي. السابورت بتاع المالتي كلاستر، المالتي كلاود والمالتي تيننسي مش سابورتد اوت اوف ذا بوكس من إنستيتيو، لازم هتجيب بيد سولوشنز زي تيتريت علشان تعمل بيها الحاجات دي. لازم تاخد بالك من الكونفيجريشن بتاع الكنترول بلين components، سيتادل وميكسر وبايلوت، ما تنساش ان دول برضو deployed عندك في system namespace as pods، وان دول كمان محتاجين scalability وconfiguration صح، علشان دول اللي بياخدوا كل المتركس بتاعتك علشان يوصلوها للتولز اللي انت integrated معاها. Kubernetes lock-in، بالرغم من ان هما في documentation بيقولوا ان هما ممكن يرنوا على اي حاجه، لكن لا، هم locked in to Kubernetes. فبالتالي خلي بالك انت كده بتزود اكتر حته انك انت خلاص شغال على Kubernetes، تقدرش migrate لحاجه تانية. واخيرا ان خلي بالك من انك تستخدم إنستيتيو عشان فيتشر واحده من الفيتشرز اللي فيه. اوكي، يعني مثلا الاوبزرفابيلتي، بس انت ممكن تحقق الاوبزرفابيلتي بس باستخدام حاجات تانية ابسط من إنستيتيو، فخلوا بالكم من النقطه دي. طيب اشكركم جدا جدا، انا عشان عديت الوقت بتاعي، دي الريفرنسز اللي انا عملت منها السلايدز، واللي حابب يسالني في اي حاجه او يكومينيكيت معايا ده الايميل بتاعي واللينكدين اكاونت، والحابب يتفرج على الفيديوهات بتاعتي على اليوتيوب دي اليوتيوب شانل بتاعتي. اشكركم جدا.